السلام علیکم۔ سالا صحیح خوش آسي جو خیر ادا بار خوش چھڑو سبزی پہ وچ کھائڻ پيئڻ جو شيء ناهي ڇڪو۔ رمضان آ ته ان جي ڪري اسان به ته بکيا ڦرندا وتون ٿڏ هنجاڻو نه ڪڍي the. اڇا معنيٰ کائڻ پيئڻ جو سسٽم نه ٿيندو۔ ڏسو ڪنهن ٻئي کي شربت واري جو پاسو ڏيو ٻيو هاڻي چانهه ته ڪونه ٿو ملي ماني به ڪونه ٿو ملي۔ السلام عليڪم ٿڌو آ هي ته باهه لڳو پيو گرم برف آهي نه ڇڏي هتي چوڪ تي وري کائينداسين ته وري ماڻهو اسان کي ڇڪي ڪندا اڳتي ڏسون ڪو معنيٰ هوٽل وري ملي وڃي رمضان شريف ۾ معنيٰ بي جيڪو آهي سو بي روزگار معنيٰ ائين ڪتي جو مثال آهي ڏسون هن باغ السلام عليڪم۔ وعليڪم السلام۔ ڇا حال آهي سائين؟ ڪجهه آهي به خير؟ ها خير الحمدلله۔ موبائل ٿا هلايو؟ ها موبائل ٿو هلايان۔ روزو آهي توهان کي؟ ڇو؟ اري بابا اهي پڇو ٿا نه اسان کي روزو ناهي مان چيو من ڪو هاڏي وال ٿئي۔ نه ناهي روزو۔ پوء مان کي ٻڌاء ڪو ڀلا چانهه مان هوٽل وارو آهي کليل ڪونه؟ چانهه وارو پهريون کليل هيو هاڻي بند ڪريو آهي سامهون۔ توهان ماني کاڌو؟ ڇو؟ نه روزو نه اٿو نه پوء توهان ڪاٿي کاڌو آهي ماني؟ مان کاڌي آهي۔ کاڌي آ؟ ڪاٿي؟ مان گهر پاڻ پچائي کاڌي. اچا گهر کاڌي؟ ها. هاڻي گهر ته ڪونه وٺي وياسين. منهنجو مطلب آ هوٽل هاڻي هي ته بند. گهر وٺي هلان پنهنجي. نه نه منهنجو مطلب بند آهن هوٽل معنيٰ سڀ. ها هوٽل بند آهن. اچا هي جيڪو سامهون آ کيري ٻرڙي وارو هوٽل. بابا اهو ته چوان ٿو نه بند آ اهو. هاڻي بند ڪريو آ تقريبن 10 ويٺو ته آهي کيرو ٻرڙو آ نه اهو. هل واپس بند ڪريس. ٻڌ هيڏي آ. بس ڪهڙو ڀلا چور آهن جا تاسو. مان ڏسانس ٿو ويٺو آ بچ تي. وڃي ٿي هوٽل بند ڪيو. هل توکي به کارايان پيو هل. نه نه ها مهرباني وڃ پادر. حجاب نه ڪر بس. سائين رمضان شريف آ مونکي نه پادر کارائين. اڇا مان ڏسانس ٿو. ها. ڳالهه ٻڌ بابا جيڪو پوليس ٽيم ڏئي وئي آ نه ان ٽيم تائين هوٽل کي کول. هروڀرو هاڻي اسان عزت وارا ماڻهو بيستي نه ڪرائين. اهي چئي ويا آهن نه پنجين بجي، پنجين بجي کوليس نه، تون به لالچ ڪري ٻي بجي اچي کولين ٿو پوء بيستي ٿئي ٿي نه اسان جي. تنگ ڪرن ٿا نه گراهڪ براهڪ هو چون ٿا بابا هاڻي. ڇڏي ته انهن کي چئو نه بابا روزا آهن ڀلا هاڻي پنجين رپئي جي لالچ ڪري اسان اڇي ڏاڙهي ٿا وتون بيستا ٿيندا يار. ٺيڪ آهي پنجين بجي کولينداسين. پنجين بجي کول ٻيو ان کان مرغي به کڻ ها. ۽ اٽي جو ڪٽو ٻٽو به کڻي گهرائي رک ٺيڪ آهي. ۽ کير واري کي پئسا ڏئي ڇڏجان عيد مٿو آ. ٺيڪ آهي نه نه. سر ته ٿورو پري ته سرو. ها ڏي اهو ٿي. الله السلام عليڪم خوش آهيو ٺيڪ ٺاڪ ها ٻيو خير آ خير آ خوش آ. خير خير سر دعا ڪر. حضور توهان هاڻي بس سمجهه ٿورو نمرو ٿي ويو ها بس عيد مٿو آ نه. پاڻي کڻي آ بڙ تکي ڇا ٿو ٻڌ ڏڍو ٿي جا ٻڌ ابا پاڻي ٿڌو جڳ چئجاسي اب. پاڻي ابا ڪونهي. ها ڪونهي پاڻي. نه لايو ڇا ڪڏا گاڏي وارو پئسا نه ٿا ڏيو سلي ڇا ٿا. هوڏي ڏس نه هوڏي به ته تڪ نه هوڏي. ها بند آ اهو چاٻي گم ٿي ويو نه. ابا سر ته کڻ مان پراڻو نه مان وتارن وڃڻ جو قسم مان مار. اڙي تالو ناهي ڀڃڻو چاٻي آهي اسان وٽ ته وي ڦتڪ نه وي. تالو ناهي ڀڃڻو. بابا هوٽل بند آ نه. پوء کوليوس نه مان ته ڳالهه ڪيان ٿو نه ماشاء الله. الله بابا بند آ ته مطلب بند آ نه. الله ته سمجهه نٿو الائي ڇا هن کي به مان سمجهه سمجهه نٿي اچي بابا رمضان آ رمضان رمضان ۾ بند آ. ان جي ڪري ته مان به بکيو پيو ڦرندو هتان نه ماني ٿو ملي نه پاڻي ٿو ملي نه ڪٿي چانهه ٿو ملي مان چيو يار کيرو پراڻو پنهنجو هوٽل وارو اسان گراهڪ آهيون. بابا توکي سڃاڻيون ٿا پراڻو گراهڪ آهين پر رمضان شريف آ بابا روزا آهن. برف وجهرائي جاسي ابا. اڙي هوٽل ئي بند آ ته ٿڌو پاڻي ڪاڏو ويو. يار بند تان ڪيو آ نه هڙتال آ ڏسان مان. نه ملڪ کليو پيو آ سڄا دڪان. اڙي مسلمان نه. ها لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. بابا رمضان شريف آ روزا آهن کائڻ پيئڻ بند آ ڏينهن جو شام جو پنجين بجي اچجانء. مان به ته اهو ئي اجلو ڪيان ٿو صبح کان وٺي ڀونڪان ٿو مان ته بابا هر شيء بند آ نه چانهه ٿو ملي نه ماني ٿو ملي نه ڪاٿي ڪو کائڻ پيئڻ جو جڳهه ٿو ملي مان چيو مڙئي کير جو هي هوٽل سيٽ ۾ آ. مون کي لڳي ٿو ته معنيٰ تنهنجي گهر ۾ عزت ناهي. نه اهو ته ڪڏهن توکي خبر ڪڏهن. گهر وڃي کاء پيء نه هتي شهر ۾ چريو آ جا جڏهن هوٽل بند آ اٿ نه هروڀرو ڪلاڪ دا دماغ ٿو کائين. بابا ناراض ڇو ٿو ٿين ڳالهه ته ٻڌ اسان جو گراهڪي دوست آهي نه ڪنهن ٻئي ڏي ويندا هو يار تان هاڻي نه معنيٰ گراهڪي خراب ٿو ڪري نه هاڻي. اڙي هوٽل بند آ نه روزا آهن نه. باهه ڏيس يار ڀلا ڇا ٿو. ناهي نه کير آ نه ماني آ نه ڀاڄي آ ڪجهه به ناهي. بورچي به نه هن جو پچائي ڪو توکي ڏي بورچي ئي نه هن سڀ ڇٽن. مان توکي ڏٺو آ کوڙ دفعا چانهه ڪندو آهيان هتي تون هاڻي هيئن ڪر اندر صرف مان کي اڌ ڪوپ چانهه جو ڪري ڏي پوء ڀلي ماني کي يار هاڻي هڪ اسان کي روزو آ تون تنگ ٿو ڪرين خوامخواه هيڏي ڏس بابا خدا کي مڃ هوٽل بند آ ته تون وڃ نه. بابا پوء روزو رکي ته پنهنجي گهر رکي ته مان کي ڇو ٿو وڙهي ڀلا اسان نٿا رکون ته پنهنجي گهر رکون ته پنهنجي لاء ٿا نه تنهنجي ڪري نٿا رکون معتبر جي ڪري پوء هوٽل بند آ هتي ڪجهه ناهي. پوء اهو ته مان به چوان ٿو نه لڪ ۾ هن کي چويس ڀلي اڌ ڪوپ ڪري اچي ڀلا ڇا ڀلا. چانهه پيندين؟ ها اڌ ڪلاڪ کوليس ڀلا. نه چانهه پيندم. ائين ڪريس ڀلا هاڻي ڇڏيس ڀلا هاڻي ٻيو ڪم کي ڇڏ گم ڪري توهان کي به ڪهڙو تڪليف ڏيو توهان تي به پابندي هوندو ها سمجهو. گهرئون ماني ڪرايا ٻه منٽ مان ويٺو ڀلا ڪو مسئلو ناهي گراهڪي آهي ڀلا هاڻي يار ڀلا ٿوري ڳالهه جي ڪري گراهڪي خراب ته ناهي ڪرڻو نه گهرئون ماني ڪرائي اچ تون اسان جو چاچو آن وڏو آن مٽ آن مائٽ آن. گراهڪ اچو. تو گراهڪ آن ته توکي گهرئون ماني ڪري ڏيون. ڀلا ڏيڙو ٿي نه هوٽل تي آيو ته بس پوء هوٽل بند آ، پوء شام جو اچ روزو کولايون. پر روزو مون کي آهي نه ته ڇا کولائيندين؟ پوء روزو نه ٿي ته تنگ ڇو ٿو ڪرين، جڏهن هوٽل بند نه گهر وڃي مرو نه. تنهنجي گهر ڇا ڀلا ته ڪرائي اچ. يار هي مولا هي اسان ويل ۾ پيا هاڻي زور سان چئي ٿو هوٽل کول. مان بي بي روزن جو احترام ئي نٿو ڪري. ابي بسم الله بابا ڪڇ. هٿ نه ڏي بنا روزا آهي تاڻي. بي روزا آهي ته بابا. هڪ ئي سمجهي. مسئلو ڇا آهي؟ بابا مسئلو اهو چئي ٿو هوٽل کوليو مان چانهه پيئندم. ها ماني ٽڪرو کائيندم. ڪو حيا ڪو شرم ڪو لڄ رمضان شريف ۾ ائين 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 ائين. توکي ٽاٽ جي ٽوپي پئي آ اجرڪ پيو آ سنڌين کي لڄائين ٿو تون. شرم نه ٿو اچي. ادا هڪڙو منٽ مان هن کي سمجهايان نه. سمجهائيندي ڇا آهيان. حبيب ٿورو ڳالهه ته ٻڌ نه اصل ۾ روزا. پري تي استري خراب ڪندي لعنت. صفا ڪاوڙيو ويٺو آ. ادا تون هيئن ڪر هاڻي گهر. هيڏي سر ته نه نه اجا ادا ڪندو هيڏي گگو اچي جهول ۾ ويندي جا. مان ٿاڻي تي فون ڪيان ٿو مان ٻڌايان ٿو هن کي. او پوليس به اچي ٿي ها وي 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 هاڻي روزو نه هاڻي روزو اچي ٿي پوليس اچي ٿي اچي ٿي. بابا روزو مان کي چئو. ابا هٿ نه ڪڍيس ابا. نه نه پوليس اچي ٿي ابا نه ڪر وي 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 صاحب. نه نه صاحب ڪوئي نه مان کي روزو آ سائين. نه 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 بي بي. اري توکي کيرا يار پراڻو مان ڇو ٿو پوليس کي سڏ ڪري مان نه کائيندم الله ماني ماني کي ڇڏيس. پڪ هل وڃ پير ڊراء. پاڻي چڪو ٿڌو پيئي. هل هل هل. پاڻي ته هن کي روزن ۾ پاڻي. نڀاڳ ڪهڙي چري سان ڦاسائي. هلڻ جي ڪيون وري ٻيو مٿي. وري ٻيو ڪونه اهڙو اچي وڃي هل. هل بس مان مرڪي کڻي ٿو اچان ها.